السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ خیریت ہے؟ ماشاءاللہ۔ سویرے اساں ویڈیو پاتی سے۔ اڄ مکے پاک شادی ہے سردار چیف امان اللہ خان دی، سردار اکرم خان دی۔ تے سارے دوست سڄے بالجملہ سردار اشرف خان، بچی خان سکھاݨی، ایݙو سارے سپیشل وݙا ساݙے ڈویژن دا ماشاءاللہ گلوکار، سنگر ٻہوں وݙا ماشاءاللہ، اڄ ساݙے واسطے قابل احترام، او وی کٹھے ہن، سردار خرم خان، اے سارے دوست کٹھے ہن، سردار صابر خان جواد صاحب، یوسف خان، ریاض خان، عبدالرحمان خان، سارے دوست کٹھے ہن، جنہاں دا ناں نی آندا، مالش، معذرت کرے۔ ٻہوں مہربانی، کمال محبت ہن۔ جی، ملک عامر صاحب ساݙے بھائی ہن، چاہݨ لے ساݙے محبت کرݨ لے۔ ٻہوں مہربانی ہے۔ سردار اشرف خان اڄ خوش قسمت ہیں، ساݙے کٹھے ویندے پن پروگرام دے اتے۔ ٻہوں مہربانی سارے دوستیں دی، انشاءاللہ تعالیٰ مکے آندے پئے تے حاضری وی ݙیندے پیوں، شادی دی شرکت وی کریندے پیوں۔ خوشی خوشی کوں چاند چار وی لیسوں۔ ٻہوں وݙے سنگر ساݙے ڈویژن دے رمضان خان بے وس ساݙے کٹھے ہن ماشاءاللہ۔ تے انشاءاللہ تعالیٰ ویڈیو کوں لائک we کریسو، شیئر وی کریسو، محفل موسیقی دی وی تہاکوں چس چویسوں۔ ساݙا چیف سردار صابر خان جروار صاحب وی ساݙے کٹھے، ساݙی خوش قسمتی ہے۔ ہاں، ٻہوں خوش قسمتی ہے، ݙو بندے خاص کر کے مہربانی ہے۔ ٻہوں مہربانی، پوری ویڈیو یوٹیوب تے ݙیکھسو، فیس بک تے ݙیکھسو، لائک we کریسو، شیئر وی کریسو، انہیں جوانیں دی طرفوں کمال محبتاں، ٻہوں مہربانی۔ السلام علیکم۔